جعفر آباد ءِ اسپیتیں رنگیں گلابی نسل ءِ پاچن سوشل میڈیا ءِ سرا باز نامدار انت۔ اے پاچن ءَ وتی واہند لکھ پتی جوڑ کتگ۔ دراج گوش ءُ ڈولداریں چمانی پاچن باز دلکش ءُ براہدار انت۔ سوشل میڈیا ءَ ایشی ویڈیو ءِ اپلوڈ بوگا پد اے پاچن نیاد 7 لکھ کلدار ءَ بہا بوتگ۔ مستونگ ءِ وش ءُ تامداریں چاہ ورگا بیگہ ءِ وہد ہوٹلاں مہلوک نند ءُ نیاد کناں۔ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردم بیگاہ ءَ ہوٹلاں نندنت ءُ چاہ ورنت ءُ سیاسی ءُ چاگردی بنگپانی سرا وتی ہیال ءُ لیکہاں ہم درشان کننت۔ پاکستان سرکار ہمک روچ پٹرول مصنوعات ءِ نیاداں ہنگتاں گیش کنت ءُ مہلوک ءِ سرا پٹرول بمب چگل دنت۔ اوستہ محمد ءِ بیپاری مردم ہمے سبب ءَ سک پریشان ءُ تکانسر انت۔ بیپاری برادری ءِ گوشگ انت کہ پٹرول ءِ نیاداں ہمک روچی گیشی مارا باز تاوان دنت ءُ مئے کاروبار ٹپ بیت۔ پٹرول ءِ نیاداں ہچ ڈراؤ نیست۔ ماشکیل ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ شہر ءِ مین چوک ءَ ہواریں دگہ دمگاں صفائی ءِ ہچ وڑیں نظام نیست۔ چہ ایشی ءِ سبب ءَ پیادگ ءَ روکیں مردم جنجالانی آماچ انت۔ گند ءُ گسڑانی سبب ءَ جتائیں نادراہانی شنگ بوگ ءِ گمان انت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن یونین کونسل 9 رانگڑ محلہ ءِ سرکاری اسکول نشہ کنوکانی بنجل جوڑ بوتگ۔ اے درگت ءَ دمگی مردماں پولیس رسانکدر ءِ ہمراہی ءَ اسکول ءِ ماڑی ءِ تہا نشہ کنوکانی ہلاپ ءَ کاروائی کتگ، منشیات فروش دزگیر کتگ انت۔ محکمہ ایریگیشن بلوچستان ءُ ایریگیشن کیرتھر کنال ءِ نااہلی ءِ سبب ءَ یک سالے گوزگ ءَ پد ہم کبول ءَ ریگولیٹری پل ءِ کار دمگی ٹھیکیدار ءَ نیم بندگ کتگ ءُ جستگ۔ چہ ایشی ءِ سبب ءَ مین کیرتھر تھر ءِ دروازگ ءُ پل ءِ جوڑ نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ بہا ءُ بانگ کنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بوتگ انت۔ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ چیر دستی ءَ گران نیادی ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ پٹرول ءِ نیاد گیش بوتگیں نیاداں ما رد کنیں، سرکار تیل ءِ نیاداں کم کنگ ءِ ہواری ءَ گران نیادی ءِ کم کنگ ءِ واستہ ہم گامگیج بہ زوریت۔ صوبائی بن شہر کوئٹہ ءَ آرت ءِ نیاداں یک رندے پدا گیشی کنگ بوتگ۔ 20 کلو آرت ءِ تیلی 100 کلدار ءِ گیشی ءَ پد 3000 کلدار، چشکہ 50 کلدار ءِ آرت ءِ تیلی 7500 کلدار ءَ داں سر بوتگ۔ فلور مل مالکانی گوشگ انت کہ گندم اے دگہ دمگاں شپکی کنگ بوگا انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ نائب صدر ءُ سینیٹر شیری رحمان ءَ الیکشن کمیشن ءَ چہ وہد ءِ سرا گچین کاری کنائینگ ءِ لوٹ کتگ ءُ گوشتگ الیکشن کمیشن ءِ انوگیں جارانک ءَ چہ ہمے پدر بیت حلقہ بندی ءَ 4 ماہ لگی۔ اے جار پریشان کنت ءُ مایوس سبب جوڑ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گچین کاری ءِ درگت ءَ نون لیگ ءِ حکمت عملی گوشتگ انت۔ خواجہ آصف ءَ گوشتگ، حلقہ بندیانی سبب ءَ گچین کاریاں 2 ءَ چہ 3 ماہ دیر بیت کنت۔ مئے لوٹ ہمیش انت کہ نواز شریف واتر بئیت ءُ گچین کاری مہم ءِ سروکی ءَ بہ کنت۔